كانين كأيك استوصى صنمين تسبحات صلاة الساعة الثالثة من النهار المبارك قدمنا المسيح ملك وإلهي أرجوان يخلي خطاياي من 30 مزامير معلمنا داود النبي بركاته علينا آمين. زقصاء سيوث يوث يمون قدوس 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 فصل بشارة الإنجيل المقدس لمعلمنا ماري يوحنا البشيرة تلميذ الطاهر بركات علينا آمين. The Father will send my name has come. He shall teach you all things and bring to remembrance all things that I have sent unto you. My peace I leave with you, my peace I give unto you. Not as the world gives do I give unto you. Let not your heart be troubled, neither let it be afraid. You have heard how I said unto you, I go away and come again unto you. If you love me, you would rejoice, because I said I go unto the Father, for my Father is greater than I. And now I have told you before it comes to pass, that when it comes to pass, you might believe I will not talk much with you. For the prince of this world comes and has nothing in me, but that the world may know that I love the Father, and as the Father gave me commandment, so I do. Arise, let us go from here. I am the true vine, my Father is the vine dresser, and every branch in me that does not bear fruit, he takes away. And every branch that bears fruit, he prunes, that it may bring forth more fruit. Now you are clean through the word which I have spoken unto you about me and I in you. Glory be to God forever. Amen. May the saying of God be fulfilled in peace. Tanoshtamuk be Christos and Bikton Agathos and Bibnamath Uab, Jeaki Aksoti Umman Naiman, Rohaka Kudus, Yarabella, the Ersal Ta'ala, Tanamizika Kadisin, Roslak al Mukarami, Fisat, Thalitha, Hazarat and Zahamana, your Sarah, like a Gedit of Yashana, Kalban Naki and Khilkfi, Allah, Rahman Sakhima, Gedit of Yashay, Latat Rahman Kudamak. روحك القدوس لا تنزح مني سبحيك يا كتاب يوم نماتي أيها رب الذي أرسلت روح قدسك على تلاميذك القديسين رسلك المكرمين في الساعة الثالثة هذا لا تنزح منا يا صالح لكن نسألك أن تجدته في أعشائنا ربنا يسوع المسيح ابن الله الكلمة روحا مستقيما ومحيا روح نبوة والعفة روح قداسة العدالة والسلطة والقادر على كل شيء لأنك أنت هدى أنفسنا يا رب يعمل ودي لكل إنسان آتني للعالم ارحمنا يا والدة الإله أنت يا كرم الحقانية الحامل عنقود الحياة نسألك آت الممتلئ نعمة معروس من أجل خلاص نفسنا مبارك رب إلهنا مبارك رب ومن فاهم هيئ طريقنا لأنه ألا خلاصنا كل مكان ملاك كل الصالحات ومعطي الحياة اللهم تفضل وحل فينا وطهرنا من كل دنس الصلاة خلص نفوسنا ثابت فيك كما كنت مع تلاميذك يا المخلص أعطيتهم السلام اللهم كن معنا وامنحنا سلامك وخلصنا ونجي نفوسنا آمين كعين
إذ ما وقفنا في هيكلك المقدس نحسب كأننا قائمون في السماء. يا والدة الإله أنت هي باب السماء، افتح لنا باب الرحمة. كرياليسون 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 Holy, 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 Lord of Sabaoth. O Lord, make us worthy to pray thankfully, our Father who art in heaven. Asking the power to glory from you. أمين أليلو يا أخي نفران إمي فيوتني مبشيري نبض نما إثواب ونوتنوت أمين سكسابة ريك أي وكي أقوم ممات كنين كأيك السوس أنصون أمين تسبحات صلوات الساعة السادسة من النهار المبارك قدمنا المسيح ملك وإلهي أرجونا في ختاي 30 مزامير معلمنا داود النبي بركات علينا أمين. تسبحات صلوات الساعة التاسعة من النهار المبارك قدمنا المسيح ملك ودارج ونفلي ختام 30 مزامير معلمنا داود النبي بركات علينا أمين.
Success, Theotheotheomon, holy, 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 the Holy Gospel according to Saint Matthew. May his blessings be with us all. Amen. And seeing the multitudes, he went up on the mountain, and when he was seated, his disciples came to him, and he opened his mouth and taught them, saying, Blessed are the poor in spirit, for theirs is the kingdom of heaven. Blessed are those who mourn, for they shall be comforted. Blessed are the meek, for they shall inherit the earth. Blessed are those who hunger and thirst for righteousness, for they shall be filled. Blessed are the merciful, for they shall obtain mercy. Blessed are the pure in heart, for they shall see God. Blessed are the peacemakers, for they shall be called sons of God. Blessed are those who are persecuted for righteousness' sake, for theirs is the kingdom of heaven. Blessed are you when they revile you and persecute you and say all kinds of evil against you. Falsely for my sake, rejoice and be exceedingly glad, for great is your reward in heaven, for so they persecuted the prophets who were before you. You are the salt of the earth, but if the salt loses its flavor, how shall it be seasoned? It is then good for nothing but to be thrown out and trampled underfoot by men. You are the light of the world. The city that is set on a hill cannot be hidden, nor do they light a lamp and put it under a basket, but on a lampstand, and it gives light to all who are in the house. Let your light so shine before men that they may see your good works and glorify your Father. Glory be to God forever. Amen. May the saying of God be fulfilled in peace. O you who on the sixth day and sixth hour was nailed to the cross for the sin which our father Adam dared to commit in paradise, till the night of our sins, O Christ our God, and save us. I cry to God, and the Lord heard me. God, hear my prayer, and do not refuse my petition. Be attentive to me, and hear me in the evening, in the morning, at midday. I say my words, he is my voice, and delivers my soul in peace. اقتل اوجاعنا بالام كشاف المحيه وسمير سمر تنقذ عقولنا من طائش الاعمال الهوليه والشهوات العالميه الى تذكر احكامك السمائيه كرافتا Since we have no favor nor excuse nor justification because of our many sins, we through you implore him to him who was born of you, Theotokos the Virgin, for abundant and acceptable your intercession, our Savior. O Holy Mother, do not exclude sinners from your intercession with him whom you bore, for his mercy was able to save us, because he suffered for us to deliver us. Let your compassion speedily reach us, who are exceedingly humbled. Help us, O God, our Savior, for the glory of your name. O Lord, deliver us and forgive us our sins, for the sake of your holy name. Salvation in the midst of all the earth, O Christ our God, as you stretch your holy hand on the cross. Therefore, all nations cry out, saying, Glory be to you, O Lord. We worship your incorruptible person, O good one, asking for the forgiveness of our sins, O Christ our God. For of your will, you were pleased to be lifted up onto the cross to deliver those whom you created from the bondage of the enemy, who cry out unto you and give thanks to you. You have filled all with joy, O Savior, when you came to help the world. Lord, glory be to you. You are she who was always full of grace, O Theotokos, the Virgin. We praise you, for through the cross of your Son, Hades fell down and death was abolished. We were dead, but we were raised and became worthy of eternal life and gained the delight of the first paradise. Therefore, we thankfully glorify the immortal Christ, our God. Holy God, holy might, holy immortal, who was born of the Virgin, have mercy upon us. O Lord, make words to pray thankfully, O our Father, for us in heaven. Hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as is heaven, give us there and daily bread, forgive us our trespasses, as we forgive those who trespass against us, deliver us from evil, and guide us, O Lord, with thine kingdom come, thy will be done. Hail to you, we ask you, Saint full of glory. Christ,
our sins. Those you have heard right to bring us to find our grace towards us. And we ask you for us to be by the people of our Lord. Doxos, Theos, Yumon, Holy, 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 the Holy Gospel according to St. Luke, may his blessings be with us all. Amen. And the apostles, when they had returned, told them all that they had done, and then he took them aside privately into a deserted place belonging to a city called Bethsaida, and the multitude, and they knew it, followed him, and they received to them, and spoke to them about the kingdom of God, and healed those who are in need of healing. And when the day began to wear away, the 12 came and said to them, send the multitude away that they may go into the towns and country round about and lodges and get provisions, for we are here in a deserted place. We said unto them, you give them to eat. And they said, we have no more than 5 loaves and 2 fish, unless we go and buy food for all these people, for there were about 5,000 men. And he said to his disciples, make them sit down in groups of 50, and they did so, and made them all sit down. Then he took the 5 loaves and 2 fish, and looked up to heaven, and blessed and broke, and gave to his disciples to set before the multitudes. And they ate and were all filled, and 12 baskets of the remaining fragments were taken up by them. Glory be to God forever. Amen. May the saying of God be fulfilled in peace. Worship you, Christ our God, with your good Father and the Holy Spirit, for you have come and saved us. Have mercy upon us. Bona Eliya. يا من ذاق الموت بقسى وقت الساعة تسعى من أجنح خطى أمد حوص نجس مني المسيح الآن ونجنا فاليد نتوصلي قدامك رب قولك فهمني تدخل تلباطي إلى حضرتك كلمتك أحييني O you who commanded the Spirit into the hand of the Father as he hung on the cross in the ninth hour and guided the thief who was crucified with you into entering paradise, do not neglect me, O good one, nor reject me, I the lost one, but sanctify my soul, enlighten my understanding, and allow me to be a partaker of the grace of your life-giving mysteries, that when I taste your providence, I offer you praise without lukewarmness, longing for his splendor above all things, O Christ our Lord and deliver us. يا من ولدت من البتول من أجلنا احتملت الصبايا الصالح قطت الموت موتك وزرت قيام بقيامتك لا تعرض يا الله الذين قبلتهم بيديك ازر محبتك البشرية الصالح اقبل من والدك شفاعة من أجلنا نجي مخلص شعبا متواضعا لا تتركنا للانقضاء ولا تسلمنا للدار ولا تنقض عهدك وتنزعنا رحمتك من أجل إبراهيم حبيبك وإسحاق عبدك وإسرائيل القديسة آمين. لما بصير الرسول يصحى على صليب مع الله كان قال لولا المصدوم معنا اليوم متبسم ما كانت الشمس في شعاعها والأرض ما جت مرتعدة لكن قد على كل شيء واحتمل كل شيء اذكرني يا رب متى جيت في ملكوتك سابت ريكي يوكي أجيوم يا مقابل اطراف الرسع على الصليب بنا ليك ايها الساح نحن مستقبلين حكم الموت من اجل خطايانا لكل خطايانا معه معترفين بيدك ونصر مع جميع نذكرنا يا رب متى جيت في ملكوتك كانين كعالين كاستصيران الصليب عندما نزل الحمد الراعي مخلص العالم على الصليب معلقا قالت وهبك يا من عرف افرح كل خلاص اما حشاي بتاع الصابر عليه من اجل كل ابني والهي حقيقة وجدك عزراء قديس وإذلال ونقلات النخص على ما تخلص فصل الملك سيد المسيح فخر ستي الشهدان سبعتك الناس كفر وخطائنا بشر السلس قدوس وقت واحد ناس قدوم وجدها يا رب ورحمة بارك أمين We believe in one God, God the Father Kingdom shall have no end. Yes, believe in the Holy Spirit. We look for the resurrection of the dead and life, the age to come. Amen. We ask you, the Lamb of God, the meek, who takes away the sins of the whole world, to hear us, have mercy on us, and forgive us our sins. Amen. Kyrie eleison, Kyrie eleison, Ya Rabbo Eraham. Kyrie eleison, Kyrie eleison, Rahamna Ya Kyrie eleison, Kyrie eleison, Esma'na wa rahamna. Kyrie eleison, Kyrie eleison, Ya Rabbu Rahman.
Kyrie eleison, Kyrie eleison, rahamna ya Allah. Kyrie eleison, Kyrie eleison, isma'na wa rahamna. Kyrie eleison, Kyrie eleison, ya Rabbo raham. Kyrie eleison, Kyrie eleison, rahamna ya Kyrie eleison, Kyrie eleison, isma'na wa rahamna. Kyrie eleison, Kyrie eleison, ya Kyrie eleison, Kyrie eleison, rahamna ya Allah. Kyrie eleison, Kyrie eleison, isma'na wa rahamna. Kyrie eleison, Kyrie eleison, Kyrie eleison, Kyrie eleison, holy, holy, holy Lord, the Son of all of heaven and earth, and the Lord, glory and honor, have mercy on us, O God, and Father, Consecrator, Holy Spirit, have mercy on us, O Lord God, of hosts, be with us, bring God and all our remembrance and relation to you, of all forgiven, and may our God, our transgressions, those who have been willingly and thus been unknown, those who have been willingly and thus been unknown. And it manifests, Lord, for your sake, holy, and spot upon us, that I be appointed to mercy, Lord, not according to our sins. O Lord, make us worthy to pray thankfully, our Father, who art in heaven. Assess and lead us not temptation, but deliver us from the evil one in Christ Jesus, our Lord, and his kingdom. مجدًا وإكرامًا إكرامًا ومجدًا للثالوث القدوس الآب والابن والروح القدس سلامًا وبنيانًا لكنيسة الله الواحدة الوحيدة المقدسة الجامعة الرسولية آمين. أذكر يا رب الذين قدموا لك هذه القرابين والذين قدمت عنهم والذين قدمت بواسطتهم أعطهم كلهم الأجر السمائي. صلوا من أجل هذه القرابين المقدسة الكريمة وتقدماتنا والذين قدموها رحمة. هللو يا جيف مبي أورومي أون أولي Fran imfiot nimbchiri nimbb nomas uab unoti in oot fizmara oot inje if noti fiot pi pantukrator. Amen. Fizmara oot inje bif monoganis in shiri isos be Christos ben chois. Amen. Fizmara oot inje bi ibnuf maith uab in paraklit. Ezbeti ragios, eseios agios, in ibnev magion, amin. Eflogitos kireios, oseos estos eones, amin. Nis nos tiros mo epshois marois mo rofingini leos tiro jeabef naita gro ehre yegon o timis min te epshois shop shaene amin elelo rock seven three agion me ma
Tebie, proszę w Krista site. Et omnem mate. Sarum sebeh matatot fendereth erbaslanef or naif. If not, if you tempan shoyis, open not, open sotir isos, be a Christus. Je of air is kipazini gun of ervetenerum of erheran of subteneruf of tiasu eran of titopon of impensha ehri otai umathai. Ens of on marin tihu eruf hotpos ent of erheran. Genpai ehu uut uwab fai. Neem ne ehu otiran teben ang. Gen herini ni venen jepi pantukratur. Sois ben nuuti. Exhausti Kyrie eleison. O Master Lord God, the Pantocrator, the Father of our Lord God and Savior Jesus Christ, we thank you for everything, concerning everything and in everything, for you have covered us, helped us, guarded us, accepted us to yourself, spared us, supported us, and have brought us to this hour. Pray that God may have mercy and compassion on us. Hear us, help us, and accept our supplications and prayers of His saints. For that which is good for on our behalf at all times, and to keep the life and standing of our honored father, the high priest, Pope Abba Tawadros II, and his partner in the apostolic liturgy, our father, the Bishop Abba Youssef, and to make us worthy to partake of the communion of his holy and blessed mysteries for the remission of our sins. Lord, have mercy. من أجل هذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر إن نحن أن نكمل هذا اليوم المقدس وكل أيام حياتنا بكل سلام مع مخافتك. كل حسد، كل تجربة، كل فعل الشيطان، مؤامرات الناس الأشرار، قيام الأعداء الخفيين والظاهرين إن زعها عنا وعنا عن هذه المائدة وعن موضعك المقدس هذا. أما الصالحات النافعات ارزقنا إياها، لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس الحياة والعقارب وكل قوة العدو. Ah.
والقصوص والشمامسة والإكليروس كل الشعب وضعفي فليكونوا محللين من فم الثالوث القدوس الآب والابن والروح القدس الكنيسة الواحدة الوحيدة المقدسة الجامعة الرسولية من أفواه الاثنى عشر رسولا من فم ناظر الإله الإنجيل مرقس الرسول الطاهر والشهيد باتريارك القديس ساويرس وعنمنس قورس قديس أثناس الرسولي قديس بطرس الشهيد الطاهر رئيس الكهنة قديس يوحنا ذهبي الفم قديس كيريلوس قديس باسيلوس قديس غريغوريوس أفواه 318 مجتمعين بنقية 150 بقسطنطينية بأفسس فما أبينا المكرم ورئيس الكهنة البابا أنبا توادروس فما حقارتي لأنه مبارك ملو مجدا اسم القدوس أيها الآب والابن والروح القدس أنا بكل أمان ظهر الدور إن بنيوت التايوت سفني من Zacharias nemtefes imien yisavete choy sarim non miko evolenten novi iteni evsienteni fello maro Yo
Hitani emshin tashoy sen yotin apostolos nemem sepien teni mafiti se choy sarem non biko evolen tenen novi Hitani Tes maro testefa nos pishora te martiro se choi sariemo non mi co e volente ne novi iteni ti ente bi asno maro se martiro Joseph, Mary, we have the house named Delilah.
البولس فصل من رسالة معلمنا بولس الرسول إلى أهل العبرانيين بركته علينا أمين. ماذا أقول أيضا؟ لأنه يعوزني الوقت إذا أن أخبرت عن جدعون وباراق وشمشون ويفتاح وداود وصمويل والأنبياء الأخر الذين بالإيمان قهروا ممالك، عملوا البر، نالوا المواعيد، سدوا أفواه أسود، أخمدوا قوة النار، نجوا من حد السيف، تقووا في الضعف، صاروا أقوياء في الحرب، هزموا جيوش غرباء، أخذت نساء أموتهن من بعد قيامة، وآخرون ضربوا مثل الطبول ولم يقبلوا إليهم النجاة لكي ينالوا القيامة الفاضلة، وآخرون تجربوا في هزئ وجلد ثم في قيود أيضا وحبس، رجموا، نشروا بالمناشير، جربوا، ماتوا قتلا بالسيف، طافوا في فراء وجلود معزة، معوزين متضايقين متألمين. هؤلاء الذين لم يكن العالم يستحقهم، تائهين في البراري والجبال والمغائر وشقوق الأرض، فهؤلاء كلهم شهد لهم من قبل الإيمان ولم ينالوا المواعيد، لأن الله منذ البدء تقدم فنظر من أجلنا أمرا مختارا لكي لا يكملوا بدوننا. من أجل هذا نحن أيضا الذين لنا سحابة شهداء هذا مقدارها محيطة بنا، فلنطرح عنا كل تكبر والخطيئة القائمة علينا جدا، وبالصبر فلنسعى في الجهاد الموضوع لنا، وننظر إلى رئيس الإيمان ومكمله يسوع، هذا الذي عوض ما كان قدامه من الفرح صبرا، صبر على الصليب واستهان بالعار وجلس عن يمين عرش الله. نعمة الله الآب فلتحل أرواحنا يا أبائي أخوتي أمين. Catholic Epistle, Epistle of our teacher St. James, may his holy blessings be blessed. Amen. Do not grumble against one another, brethren, lest you be condemned. Behold, the judge is standing at the door. My brethren, take the prophets who spoke in the name of the Lord as an example of suffering and patience. Indeed, we count them blessed who endure. You have heard the perseverance of Job and seen the end intended by the Lord, that the Lord is very compassionate and merciful. But above all, my brethren, do not swear either by heaven or by earth or with any other oath, but let your yes be yes and your no, no, lest you fall into judgment. Is anyone among you suffering? Let him pray. Is anyone cheerful? Let him sing psalms. Is anyone among you sick? Let him call for the elders of the church and let them pray over him, anointing him with oil in the name of the Lord. And the prayer of faith will save the sick, and the Lord will raise him up. And if he has committed sins, he will be forgiven. Confess your trespasses to one another and pray for one another, that you may be healed. The effective, fervent prayer of a righteous man avails much. Elijah was a man with nature like ours, and he prayed earnestly that it would not rain. And it did not rain on the land for 3 years and 6 months. And he prayed again, and the heaven gave rain, and the earth produced its fruit. Brethren, if anyone among you wanders among the truth and someone turns him back, let him know that he who turns a sinner from the error of his way will save a soul from death and cover a multitude of sins. Do not love the world or things around the world. The world is passing away and its lust, but he who does the will of God abides forever. Amen. Shere Gabriel Bifaisenos
Elos nemni tagmat o ebete shoti et ha ay ha et si vi en cha Ahene koro me kes maro te mi tos ne me kio te na anta ne mi me mai o ente aki Now a certain Jew named Apollos, born in Alexandria, an eloquent man and mighty in the scriptures, came to Ephesus. This man had been instructed in the way of the Lord, and being fervent in spirit, he spoke and taught accurately the things of the Lord, though he knew only the baptism of John. So he began to speak boldly in the synagogue. When Aquila and Prisquilla heard him, they took him aside and explained to him the way of God more accurately. And when he desired to cross to Achaia, the brethren wrote, exhorting the disciples to receive him. And when he arrived, he greatly helped those who had believed through grace. For he vigorously refuted the Jews publicly, showing from the scriptures that Jesus is the Christ. And it happened, while Apollos was at Corinth, that Paul, having passed through the upper regions, came to Ephesus. And finding some disciples, he said to them, did you receive the Holy Spirit when you believed? So they said to him, we have not so much as heard whether there is a Holy Spirit. And he said to them, into what then were you baptized? So they said, into John's baptism. Then Paul said, John indeed baptized with a baptism of repentance, saying to the people that they should believe on him who would come after him, that is on Christ Jesus. When they heard this, they were baptized in the name of the Lord Jesus. And when Paul had laid hands on them, the Holy Spirit came upon them, and they spoke with tongues and prophesied. The word of the Lord shall grow, multiply, be mighty, and be confirmed in the Holy Church of God. Amen. وعاد علينا وعليكم ونحن وانت في ضوء اطمئنان مغفور الخطايا والاثام والزلات من قبل مرحمة رب الرحوم امين. في مثل هذا اليوم تنايح لما بجيم الساح كان من اهل فيشا التابع لقرص ميسيل هي الان قرية مليج مركز شبيني كوم نوفية ومما بلغ الثانية عشرة من عمره كان يرعى غنم ابيه فظهر له ملاك رب في هيئة شاب وقال له هلما نذهب الى البرية لتصير أنت راهبا فوافقه وأتى إلى برية شهيد إلى موضع به ثلاثة شيوخ وهناك سلمه لهم الملاك ثم غاب عنهم استعذب القديس بيجيم الحياة في البرية وأقام عند أولئك الشيوخ 24 سنة حتى دنياحه جميعا عندئذ ترك المكان وصار في البرية مدة ثلاثة أيام فظهرت له الشياطين في شبه وحوش وخنازير وتعابين أحاطوا به يريدين افتراسه فعرف ذلك بالروح وصلى إلى الله فبددهم عنه ثم قام في هذا المكان ثلاثة سنوات يصوم أسبوعا أسبوعا ثم يأكل ملء قبضة يده تمرا مع قليل من الماء حتى لصق جلده بعظامه وصل إلى درجة السياحة الروحانية وفي نهاية الثلاثة سنوات ظهر له ملاك الرب وأمره أن يعود إلى بلدته فأطاع ورجع إليها وبنى مسكنا خارجها انفرد فيه للعبادة والنسك وصار نموذجا صالحا لكل من يراه وكان أهل بلدته يأتون إليه ويتغذون بتعليم الروحانية العميقة وفي إحدى الأيام رأى القديس العظيم الأنبا شنودة رئيس المتوحدين عمودا منيرا وسمع صوتا يقول هذا هو الأنبا بجيم السائح فقام ذهب إليه وعرف بعضهما بإرشاد إلهي ومكث عنده الأنبا شنودة أياما ثم عاد إلى ديره
ولما قربت أيام انتقاله من هذا العالم دعا تلميذه وعرفه بذلك وأمره بأن يدفن جسده في نفس المكان الذي يسكن فيه. ثم مرض ورأى جماعة من القديسين قد حضروا ليه. بعد قليل أسلم الروح الطاهرة بيد الرب فحملتها الملائكة إلى السماء وهم يرتلون بركة صلواته تكون معنا أمين. فيه أيضا استشهد القديس أبطلماوس من أهل دندرة بغرب قنا وكان وحيدا لوالديه وقد ربياه تربية مسيحية وهزباه بالأداب المسيحية. ولما أصبح شابا التقى بالقديس ببنودة السائح بجبال هذه المنطقة فنصحه أن يذهب إلى أنصنة إلى عابد يدعى دروثيوس وهو أنبأ بالتجارب التي ستصادفه وشجعه لكي يحتملها. ولما وصل إلى ذلك العابد نصحه أن يدخل إلى مدينة أنصنة ويعترف بالسيد المسيح فينال إكليل الشهادة. فدخل المدينة واعترف أمام الوالي بالسيد المسيح فنال عزبات كثيرة وكان يحتمل صابرا. أخيرا أمر الوالي بتعليقه على زارية عالية ثم طعنه أحد الجنود في عنقه ففاضت روحه ونال إكليل الحياة. وحمل المؤمنون جسد الطار ودفنوه بإكرام جزيل. ولما انقضى زمن الاضطهاد بنوا على جسد الطار كنيسة وظهرت من جسده آيات كثيرة. بركة صلواته تكون معنا أمين. وفيه أيضا تعيد الكنيسة بتسقاط تكريس كنيسة بعد الشهيد إقلاديوس ابن بطلاموس أخي الملك نورماريوس ملك أنطاكيا. هذه الكنيسة في بلدة باقور التابعة لمركز أبوتيج ومحافظة أسيوط وما زالت هذه الكنيسة موجودة حتى الآن. أما خبر استشهاده فتجده تحت اليوم 11 من شهر باونة. بركة صلوات تكون معنا ولربنا المجد دائما أبديا أمين. Agios esheros, agiota thanatos, staverotis dimas eleison imes. سيد الرب يسوع المسيح إلهنا الذي قال تلاميذ القديسين ورسل الأطهار أنبياءً وأبراراً كثيرين اشتهوا أن يروا ما أنتم ترون ولم يروا وأن يسمعوا ما أنتم تسمعون ولم يسمعوا. أما أنتم فطوبى لأنكم لأنها تبصر ولأذانكم لأنها تسمع. فلنستحق أن نسمع ونعمل بأناجيلك المقدسة بيت الباط قديسي. صلى الله من أجل الإنجيل المقدس يا رب. أذكر أيضا يا سيدنا كل الذين أوصونا أن نذكرهم في تضرعاتنا طلباتنا التي نصعدها إليك أيها الرب إلهنا. الذين سبقوا فرقدوا يا رب نيحهم المرضى اشفيهم لأنك أنت وحياتنا كلنا وخلاصنا كلنا رجاؤنا كلنا وشفاءنا وقيامتنا كلنا. مزمور لداود. الليل او
الصديق كالنخلاتي يزهر وكمثلي أرزي لبنان ينمو مغروسين في بيت الرب وفي ديار بيت إلهنا زاهرين Sancte meta vocatio accusamento agio evangelio smara utangevi esnio khnafran mabshoy sintinigo kirie flogisonik to katalo kan age If I'm good, to I'm of no small. I seek it, Pensions open, no tea, open, so tear, open, or tear in. Jesus be Christus, Epshir, and if not, it on be own of Shaini. لا تخف أيها القطيع الصغير فإن أباكم قد سر أن يعطيكم الملكوت بيعوا أمتعتكم وعطوا صدقة واصنعوا لكم أكياسا لا تبلى كنزا في السماوات لا يفنى حيث لا يدنو منه سارق ولا يفسده سوس لأنه حيث كنزكم هناك يكون قلبكم أيضا لتكن أحقاؤكم منطقة ومصابيحكم مقضى وأنتم أيضا تشبهون أناسا ينتظرون سيدهم متى يرجع من العرس حتى إذا جاء وقرع يفتحون له للوقت طوبى لأولئك العبيد الذين إذا جاء سيدهم يجدهم ساهرين الحق أقول لكم إنه يتمنطق ويتكئهم ويقوم فيخدمهم وإذا جاء في الهزيع الثاني أو جاء في الهزيع الثالث ووجدهم يصنعون هكذا فطوبى لأولئك العبيد وهذا اعلموه أنه لو كان رب البيت يعلم في أي ساعة يأتي السارق لكان يسهر ولم يدع بيته ينقب
فكونوا أنتم أيضا مستعدين فإنه في ساعة لا تعرفونها يأتي ابن الإنسان. فقال بطرس يا رب ألما قلت هذا المثل أم قلته للجميع؟ فقال الرب من هو ترى الوكيل الأمين الحكيم الذي يقيمه سيده على عبيده ليعطيهم طعامهم في حينه. طوبى لذلك العبد الذي إذا جاء سيده يجده يفعل هكذا، حقا أقول لكم إنه يقيمه على جميع أمواله. والمجد لله داء. Sentin em pisaret kos kemaka Volgeves marot in teriot nemeciri nembe neumares solume te teiasem di ervo En sufia se abros chumin, creation chumis mi. We believe in one God, God the Father, the Consecrator, Creator of heaven and earth, and all things seen and unseen. We believe in one Lord, Jesus Christ, only begotten Son of God, begotten of the Father before all ages, light of life, true God of true God, begotten not created, who is the Father, by whom all things were made, who for us men and for our salvation, being now from the heaven, sons of Mary, the Holy Spirit, and the Virgin Mary, became man, who was in part for us, and part just 5 months, summer, and third day, rose from the dead. According to the scriptures, ascended to the heavens, says the right hand of his Father, is coming again his glory, is just believing in the dead. His kingdom shall have no end. Yes, believe in the Holy Spirit. Who proceeds from the Father and the Son's worshiping glorified, who spoke by the prophets on Holy Catholic Stock Church, baptism and remission of sins. We look for the resurrection of the dead and the life of the angels to come. أخطيت سامحوني. شلي أبي أبروس في ساسيتي ريني با سي إتوب نماتي يا الله العظيم الأبدي الذي قبل الإنسان على غير فساد والموت الذي دخل إلى العالم بحسد إبليس هدمته بالظهور المحيي الذي لابنك الوحيد ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح
المسيح وملأت الأرض من السلام السماوي هذه التي أجناد الملائكة يمجدونك بها قائلين المجد لله في الأعالي وعلى الأرض السلام وفي الناس المصار صلوا من أجل السلام الكامل والمحبة والقبلة الطاهرة الرسولية يا رب بمسرتك يا الله املأ قلوبنا من سلامك وطهرنا من كل دنس ومن كل غش ومن كل رياء ومن كل فعل خبيث ومن تذكار الشر الملبس الموت واجعلنا مستحقين كلنا يا سيدنا أن يقبل بعضنا بعضا بقبلة طاهرة لنتناول بغير طرحنا في دينونة من موهبتك غير المائتة السمائية بالمسيح يسوع ربنا ربنا معنا كل بعض بغبلة مقدسة يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم نعم يا رب الذي يسوع المسيح ابن الله اسمعنا ارحمنا تقدموا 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 الرس الرس قفوا برعادتنا على الشرق انظرنا انسيت بشفاعة والدة إيسى مريم يا ربنا املأنا بالمغفرة خطايانا نسجد لك أيها المسيح مع أبيك الصالح والروح القدس لأنك أتيت وخلصتنا رحمة السلام زبيحة التسبيح الرب مع جميعكم ومع روحك أيضا ارفعوا قلوبكم هي عند مشكور مستحق مستحق وعادل مستحق وعادل لأنه حقا بحقيقتي مستحق وعادل أيها الكائن السيد الرب لله الحق
الكائن قبل الدهور والمالك إلى الأبد الساكن في الآل والنار إلى المتواضعات الذي خلق السماء والأرض والبحر وكل ما فيه أبو ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح هذا الذي خلقت كل به ما يرى وما لا يرى الجالس على عرش مجدي والمسجود له من جميع القوات المقدسة أيها الجنوس قفوا الذي يقف أمامه الملائكة ورؤساء الملائكة والرئاسات والسلطات والكراسي والربوبيات والقوة وإلى الشرق انظروا أنت هو الذي يقف حولك الشاروبيم ممتلئون عيونان والسرافيم ذو الستة الأجنحة يسبحون على الدوام بغير سكوت قائلين نانسي الشاروبيم يسجدون لك والسرافيم يمجدون لك صارخين قائلين قدوس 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 من مجدك الأقدس قدوس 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 بالحقيقة أيها الرب إلهنا الذي جبلنا وخلقنا وضعنا في فردوس النعيم وعندما خلفنا وصية بهوات الحياة سقطنا من الحياة الأبدية ونفينا من فردوس النعيم لم تتركنا عنك أيضا إلى الإنقاذ بل تعهدتنا دائما بأنبيائك القديسين وفي آخر الأيام ظهرت لنا نحن جلوسا في الظلمة وظلال الموت بابنك الوحيد ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح هذا الذي من الروح القدس ومن العذراء القديسة مريم آمين تجسد وتنس وعلمنا طرق الخلاص وأنعم لنا بالميلاد الفرقان الذي من الماء والروح وجعلنا له شعبا مجتمعا وصيرنا أطهارا بروحك القدوس هذا الذي أحب خاصته الذين في العالم وسلم ذاته فداء عنا إلى الموت الذي تملك علينا هذا الذي كنا ممسكين به مبعين من قبل خطايانا نزل إلى الجحيم من قبل الصالحين حقا وقام من الأموات في اليوم الثالث وصعد إلى السماوات وجلس عن يمينك أيها الآب ورسم يوما للمجازاة هذا الذي يظهر فيه
ليدين المسكونة بالعدل ويجازي كل واحد وواحد كنحو أعماله ورحمتك يا رب وليس كخطايا هذا السر العظيم الذي للتقوى لأنه فيما هو راسل أن يسلم نفسه للموت عن حياة العالم أخذ خبزا على يديه الطاهرتين اللتين بلا عيب ولا دنس الطوباويتين المحييتين نؤمن أن هذا هو بالحقيقة آمين ونظر إلى فوق نحو السماء إليك يا الله أبا وسيد كل أحد وشكر وبركه وقدسه نؤمن ونعترف ونمجد وقسمه أعطى لخواصه التلاميذ القديسين ورسله الأطهار المكرمين قائلا خذوا كل منه كلكم لأن هذا هو جسدي الذي يقسم عنكم وعن كثيرين يعطى لمغفرة الخطايا هذا اصنعوه لذاكرين هذا هو بالحقيقة هكذا الكأس أيضا من بعد العشاء مسكها من خمر وماء وشكر آمين وباركها آمين وقدسها مين وأيضاً نؤمن ونعترف ونمجد أعطاه أيضا لخواصه التلاميذ القديسين ورسله الأطهار المكرمين قائلا خذوا اشربوا منها كلكم لأن هذا هو دمي الذي للعهد الجديد الذي يسفك عنكم وعن كثيرين يعطى لمغفرة الخطايا هذا اصنعوه هذا هو أيضا بالحقيقة آمين
لأن كل مرة تأكلون من هذا الخبز وتشربون من هذه الكأس تبشرون بموتي وتعترفون بقيامتي وتذكرونني إلى أن آجي. آمين آمين آمين. بموتك يا رب نبشر بقيامتك المقدسة وصعودك إلى السماوات نعترف نسبح نباركك نشكرك يا رب ونتضرع إليك يا إله يا منافس نحن أيضا نسعى ذكرى آلامه المقدسة وقيامته من الأموات وصعوده إلى السماوات وجلوسه عن يمينك أيها الآب وظهوره الثاني الآتي من السماوات المخيف المملوء مجدا مقرب لك قرابينك من الذي لك على كل حال ومن أجل كل حال وفي كل حال اسجدوا لله بخوف ورعدة نسبحك نباركك نخدمك نسجد لك الخبز يجعله جسدا مقدسا له هذه الكأس أيضا دما كريما للعهد الجديد الذي له وأيضا حياة أبدية لمن يتناول منه أمين يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم اجعلنا مستحقين كلنا يا سيدنا أن نتناول من قدساتك طهارة لأنفسنا وأجسادنا وأرواحنا كي نكون جسدا واحدا وروحا واحدا ونجد نصيبا وميراثا مع جميع القديسين الذين أرضوك منذ البدء اذكر يا رب سلام كنيستك الواحد الوحيد المقدس الجامع الرسولية صلوا من أجل سلام الواحد المقدس الجامع الرسولية كنيسة الله الأرثوذكسية يا رب ارحم زيادتك طلعتها لك بالدم الكريم الذي لمسيحك يحفظ بسلام كل الأساقف الأرثوذكسيين الذين فيها
أولا نذكر يا رب بذكرنا الآب المكرم رئيس الأساقف الأنبا بطرس الثاني وأخوي الروحيين ملك ناصف إفرايم الثاني بطرك أنطاك يا أبونا أنطونيوس باتريارك إريتريا وشريك في الخدمة الرسولية بين الأسقف المكرم الأنبا يوسف. صلوا من أجل رئيس كهنتنا البابا الأنبا بطرس الثاني بابا بطريرك رئيس أساقفة المدينة العظمى الإسكندرية وأخوي الروحيين ماري أغناطيوس إفرام الثاني بطريرك أنطاكيا أبونا أنطونيوس بطريرك أريتيا وشريكه في الخدمة الرسولية بين الأسقف المكرم الأنبا يوسف وسائر أساقفتنا الأرثوذكسيين يا رب والذين يفصلون معه كلمة الحق باستقامة إيمان بهم على كنيستك المقدسة يرعون قطيعك بسلام أسكر يا رب القمامسة والقصوص الأصوليين والشمامسة صلوا من أجل القمامسة والقصوص الشمامسة والدكيمين وسبعة غابات كنيسة الله يا رب وكل الخدام وكل الذين في البتولية وطهارة كل شعبك المؤمن اذكر يا رب أن ترحمنا كلنا ما رحمنا يا الله لا تبتا اذكر يا رب خلاص هذا الموضع المقدس الذي لك وكل المواضع وكل ديور تبائنا الأرثوذكسيين صلوا من أجل خلاص العالم ومدينتنا هذه وسائر المدن والأقاليم والجزائر والأديور يا رب والساكنين فيها بإيمان الله تفضل يا رب الزروع والعشب ونبات الحقل في هذه السنة باركة وعن الزروع والعشب ونبات الحقل في هذه السنة لكي يبارك المسيح إلى أمانة من تكسر إلى تكمل بسنة عظيمة وتحمل على دبات الذين سمعوا يده ويغفر لنا خطايانا يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم اسعدك مقدارها فرح وجه الارض وحسها ولتكثر اسمارها اعدها لزرع الحصاد ودبر حياتنا كما يليق بارك إكليل السنة بصلاحك من أجل فقراء شعبك من أجل الأرملة واليتيم والغريب والضيف ومن أجلنا كل حزن الركرة اطلب اسمك القدوس لأن أعينك كل تترجاك لأنك أنت الذي تعطيهم طعامهم في حين حسن اصنع معنا حسب صلاحك يا معطيا صلاة طعاما لكل ذي جسد املأ قلوبنا فرحا ونعيما لكي نحن استكون لنا الكفاية في كل شيء كل حين نزداد في كل عمل صالح يا رب Remember, O Lord, those who have brought you these gifts, those on whose behalf they have been brought, and those by whom they have been brought, give them all the heavenly Pray for these holy and precious gifts, our sacrifices, and those who bring them. Lord, have mercy.
seed. As this, O Lord, is the command of your only begotten Son, that we share in the commemoration of your sins. Graciously accord, O Lord, to remember all the sins who have pleased you since the beginning. Our holy fathers, the patriarchs, the prophets, the apostles, the preachers, the evangelists, the martyrs, the confessors, and all the spirits of the righteous, perfected in the faith. Most of all, the pure, full of glory, ever virgin, holy Theotokos, Saint Mary, who truly gave birth to God the Logos, and Saint John the Forerunner, Baptist and Martyr, Saint Stephen the Archdeacon and Proto-Martyr, the Beholder of God, the Evangelist, Mark the Holy Apostle, and Martyr, the Patriarchs, and Severus, our teacher, Dioscoros, and Athanasius the Apostolic, Saint Peter the Holy Martyr, and Archpriest. Johann Zabi al-Fam, Al-Qadis Aulis, Al-Qadis Tamilius, Al-Qadis Demetrius, Al-Qadis Kyrillos, والقديس باسيليوس والقديس أوروس الناطق بالإلهيات والقديس أوروس صانع العجائب القديس أوروس الأرماني والثلاثمية والثمانية عشر المقتنعين بنقيع والمئة والخمسين بمدينة القسطنطينية والمئتان بأفسوس أذن الصديق العظيم الأنبا أنطونيوس والبر أنبابولا السلات ومقاط القديسين وجميع أولادهم لباس الصليب وأبانا يوانس القموس وأبانا بشوي البر الصالح وأبانا بولا طموح حسقال تلميذ سيدي العبارين القديسين الرومي ماكسيموس ودوماديوس والتسعة وأربعين شهداء وشريك ألقاه القديس أنبا موسى ويحنس كامر قيس أبانا ودانيال القمص وأبانا إسروز القس أبانا بخمس صحفي الشركة وتدرس تلميذه وأبانا مجنود رئيس المتوحدين وأنبا ويصا تلميذه وكل مصاف قديسيك هؤلاء الذين بسؤالاتهم وطلباتهم ارحمنا كلنا معنا وانقذنا من أجل اسمك القدوس الذي دعى علينا القارئ فليقول أسماء أبانا القديسين البطاركة الذين ركضوا الرب ينيح نفوسهم أجمعين ويغفر لنا خطايانا بركاته المقدسة أن تكون معنا آمين المجد لك يا رب يا رب لك المجد يا رب ركنا يرحم أولئك يا رب
الذي لا خاصة لفسهم نيحهم في قدوس النعيم في كرة الأحياء إلى الأبد في أورشليم السمائية في ذلك الموضع. ونحن أيضا الغرباء في هذا المكان، احفظنا في إيمانك ونعم لنا بسلامك إلى التمام كما كان لك زيكم من جيل إلى جيل وإلى ظاهرة تهور عامية وحدنا إلى ملكوتك لكي يبقى كما أيضا في كل شيء يتمجد ويتبارك ويرتفع اسمك العظيم الكدوس في كل شيء كريم ومبارك مع يسوع المسيح ابنك الحبيب والروح القدس. السلام لجميعكم ولروحك أيضا أيضا فلنشكر الله ضابط الكل أبا ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح لأنه جعلنا أهلا الآن أن نقف في هذا الموضع المقدس ونرفع أيدينا إلى فوق ونخدم اسمه القدوس. هو أيضا فلنسأله أن يجعلنا مستحقين لشركة وتناول أسراره الإلهية غير المائتة. الجسد المقدس كل لجسدك المقدس الدم الكريم ولذلك الكريم النظام بمسيحه الضابط كل الرب إلهنا آمين آمين. صلوا يا رب ارحم السلام لجميعكم لروحك السيد الرب إلهنا الخالق غير المرئي غير المحوى غير المستحيل غير المفحوص الذي أرسل نوره الحقيقي ابنه الوحيد يسوع المسيح الكريم آه
الكائن في حضنه الأبوي كل حين أتى وحل في الحشاء البطول غير الدنس ولدته وهي عذراء وبطولية إذ الملائكة تسبحه وأجناد السماوات ترتله صارخين قائلين قدوس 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 رب الجنود السماء والأرض مملوءة من مجدك اجعلنا مستحقين معهم يا سيدنا الصالح محب البشر لكي بقلب طاهر نسبحك معه مع الروح القدس الثالوث القدوس المساوي ونرفع أعيننا إلى فوق إليك أيها الآب القدوس الذي في السماء ونقول أبانا الذي السماء من الذي في السماوات يتقدس اسمك تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا كفافنا أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين علينا ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير لأن لك الملك والقوة والمجد الأبد أمين.
ام بخريستو. Jesus in choice has given us a moment to carry out in our opinion so Kire اذكر يا رب اجتماعاتنا باركها خلصت حقا وما روحك ننصب بخوف الله يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم قدسات للقديسين مبارك الرب يسوع المسيح ابن الله وقدوسنا الروح القدس امين واحد والابن القدوس واحد والابن القدوس واحد روح القدس امين كتب نعمتي جسد مقدس ودم كريم حقيقي يسوع المسيح ابن الهنا امين قدس وكريم جسد ودم حقيقي ليسوع المسيح ابن الهنا امين بسومنن باسنف انت امانوئيل بنوتي فايتخن اسمي امين امين تنا امين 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 اؤمن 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 واعترف الى النفس الاخير أن هذا هو الجسد المحيي الذي لابنك الوحيد ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح أخذه من سيدتنا كلنا السيدة والدة الإله القديسة الطاهرة مريم جعله واحدا مع لاهوته بغير اختلاط ولا امتزاج ولا تغيير اعترف الاعتراف الحسن أمام بيلاطس البنطي سلمه عنا على خشبة الصليب المقدسة بإرادته وحده عنا كلنا بالحقيقة أؤمن أن لاهوته لم يفارق ناسوته لحظة واحدة ولا طرفة عين يعطى عنا خلاصا وغفرانا للخطايا وحياة أبدية لمن يتناول منه أؤمن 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 أن هذا هو بالحقيقة أمين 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 I believe I believe I believe that this is true. Amen. Pray for us and for all the questions you said to us concerning them. Remember us in the house of the Lord, the peace and love of Jesus Christ. Be with you, let us sing, Alleluia.
Pray for the worthy partaking of the Immaculate and heavenly holy mysteries. Lord of mercy. Doxa si kireia. Doxa. Oh,
is no error ente med gori alleluia esmo ero vantata in vase ente med nishti alleluia esmo بارك لاتي باسم الرب بارك لاتي باسم الرب اسمه إيره أفخنه اسمي إنسى بين غسل ليا Saltirio onnemo ki saralleluya esmo ero ofrenahan kemke emnemaha Chenahan kem v'alon eneseto ezmi alleluya Nivin maru esmo tiro evaran emepsho esben noti alleluya Yeah.
Oh.
Tawwab. Allah, enti oh, enti isne mare yati te oh. So koste ma he es no ti enes ti I be a ho ena li di no. بسم الله القدوس الابن الكلمة الرب إيسوس بسم السلوس غير محسوس قوة بقوة أغيوس بعد الثلاثة تقديس ثلاثة أقانيم إلهو غير تقسيم أمدح مريم ابنك شفيع في خريستيانوس ثم أن الإله اختار مريم طهر لا تهار باسم الثالوث من واحد قد صار جسدا كاملا ممسوكا ملموس. O angel of this sacrifice who is flying into the highest to this hymn, remember us before the Lord that He may forgive our sins. Let us praise when the angels sing, glory to God in the highest, peace on earth and goodwill towards men. Amen. Alleluia. Doxematrike. Ioke. Matrike. Nikaike. Sose. Onastoni. Onona. Mintele. Oce. Bolin. Bolin. Mose. Jesus, be Christos, be Missi, Ebot, Enebio, Agao, Enbio, Onziro, Sotiamon, Onainan, Okichi, Et Heris, and Moises, Timetro, even Timel, she sad, Timetro, in Ete maso mala bi katiet sot pente David ti sofia ente sodo mon bi emne mai marakli ton ije ni apostolos epsoisem e are ebon chenem epta ho erat fim ben yot etayot nashi lepse bava vata vadros nem ben yot ebe
If not in te evetagro uhi geno estrono senahan mi gen rombi nem hansio en herini. In te teveio en no gaji tiro savesit en no et shalav gen kolem tov heve Christos eri tefken en no vinane volcheno hiri nikata befne shtenai kirie leison kirie leison Ie logis Who art in heaven, hallowed be thy name, thy kingdom come. Give us this day our daily bread, and forgive us our trespasses. And lead us not in patience, deliver us from the evil one. Now, love of God the Father, the grace of his only begotten Son, our Lord God and Savior Jesus Christ, communion, gift of the Holy Spirit, be with you all. Go in peace. May the peace of the Lord be with you all. Amen. عايز بس اشرح نقطة. احنا ما فيش حد علماني مفروض يدخل الهيكل المذبح. Only الشمامسة هم مفروض يدخلوا. انا حتى لو في راجل مش مرسوم شماس ما ينفعش يدخل المذبح. بس احنا لما بنناول هنا ده مذبح متنقل. يعني ايه؟ لما بنحب نصلي قداس بنحط لوح مقدس. فمع ذلك بنشيل اللوح المقدس فدي بتبقى زي ترابيزة عشان كده الرجالة بيخش يتناولوا هنا فده بس عايز اوضح ان ده مش مذبح ده عبارة عن ترميش مدشن يعني الترابيزة بنحط عليها اللوح المقدس لما بنصلي قداس لما بنكون عايزين غير كده هو مجرد دي حجرة تناول عادية عشان ما حدش يقول ازاي بتخلوا الناس في المذبح طبعا ده ما لا فيش واحد علماني مش الناس يدخل المذبح. نشكر ربنا من أجل البركة الكبيرة النهاردة اللي خدناها بوجود سيدنا الأنبا يوسف معنا وأبائنا الأحباء أباء ناشفيل وأباء جورجيا وكل الدايوسيز وأباء من تينيسي ناكزفيل وشتانوجا نشكر ربنا من أجل وجودهم ودي بركة كبيرة لأن اليومين دول العيد العاشر لكنيسة ماري جرجس احنا خدنا الكنيسة زي اليومين دول كده سنة 2011 كل سنة وانتم طيبين بنرحب ترحيب خاص النهاردة بأبونا فيلوكسينوس أبونا فيلوكسينوس أفا موسى بنعمة ربنا هيكون بيخدم معانا خلال الولايات بتاعة السنترال أمريكان اللي هي تينيسي وألاباما وجورجيا ولويزيانا وميسيسيبي وأركنسا أبونا فليكسينوس هو وكيل الإبروشية في الولايات دي وبنعمة ربنا بداية خدمته هتكون النهاردة يعني معنا بنشكر ربنا من أجل وجود أبونا وبنرحب بيه كلنا وأهلا بيه في وسط تينيسي Thank you.
Thank you.